ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ መድብዕላል ጥበባት እዩ። ሰላም ከመይ ትቕኒ ዝኽበርኩም ተኸታተልቲ። ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ስነ ፅሑፍ ብሓፈሻ ኣብ ስነ ግጥሚ ድማ ብፍላይ ዘተኮረ ክኸውን እዩ። ኣብዚ ኣብ ስቱድዮና ድማ ዝተፈላለየ ተመኩሮታት ዘለዎ ጋሻ ኣሎ። ጋሻና ጋዜጠኛን ስነ ጥበበኛን እዩ። ኣብ ስነ ፅሑፍ፣ ስነ ግጥሚ፣ ሓፂር ዛንታ ከምኡ ድማ ክልሳ ሓሳባዊ ስነ ፅሑፍ ብዝተፈላለየ መጋበርያ ብጋዜጣ ብሬድዮ ኣብ መፅሄታትን ብዘይካ ምቕራቡ ኣብ ማሕበር መንእስያት ዝውድቦን ኣብ ቤት ትምህርቲ ሳትረብ ስነ ፅሑፍ ድማ ስነ ፅሑፍ ብምምሃር ኣበርክቶ ዝገበረን ዝገብርን ዘሎ እዩ። ቅድሚ ሕጂ ኣብ ዝተፈላለየ ውድድራት ናይ ስነ ፅሑፍ ዝተዓወተ እዩ። ተዘከርቲ ፅሑፋትን ኣገደስቲ ዛንታታትን ብምትርጓም እውን ይፍለጥ። ኣዋሃደይ ሽማግለ በዓላት ኣብ ዝተሓትማ ሰለስተ መፅሓፍቲ እውን ተዓዊቱን ሽልማት ዝረኸበለን ብዘይኮ ድማ ብእኩብ ሓፂር ዛንታ ዝተሓትማ መፅሓፍቲ ዘቕረበ እዩ። ንምጥቃሰን ዝኣክል ምስጋር ውሕጅ፣ ክልተ ዝሕብሩ ስም፣ ከምኡ ድማ መንፈስ ከብሒ ዝብል ዛንታታት ዘቕረበ እዩ። ብዘይካዚ ድማ ኣብ ድራማታት እውን ይዋሳ እዩ። ኣብ ወግዒ ልቢ ትብል ናይ መድረክ ድራማ፣ ከምኡ ድማ ሓደ ካብ ደረስቲ ተኸታታሊት ናይ ቴሌቭዥን ድራማ ጆርጆ እዩ። ግርማይ ኣብርሃም እዩ ዝበሃል። ምክታልኩም ብምዕዳም ብቐጥታና መደብና ክንሰግር ኢና። መጀመርያ ግርማይ ኣዝየ መስግነካ። ብምቕፃል ኣብ 2018 ሓደ ናይ ስነ ፅሑፍ ወይ ድማ ናይ ስነ ግጥሚ መድብል ዘለዎ መፅሓፍ ኣሕቲምካ ርቀትካ ዕጣን ኣብ 2018 ኣብ መስከረም ኣቢላ ኣተሓቲማ። ስለዚ ቅድሚ ናብኣ ምእታውና ኣብ ዝቐረባ ግዜ እውን ስነ ፅሑፍ እንታይ ማለት እዩ ዝብል ሓደ ዓንቀፅ ኣዳሊኻ ነርካ እሞ ንስነ ፅሑፍ ብኸመይ ካ ትርድኦ ብኸመይ ካ ትገልፆ? ሕረይ ፈለማ ኣዝየ መስግነካ ተስፋኣለም። እቲ ሕቶ ቀሊል ሕቶ ኣይኮነን። ኣብ ገሊኡ ክትነብሮ ወይ ክትፅሕፈሉ ዝቐለለ ክኸውን ይኽእል እዩ ካብ ማለትነት ወይ ድማ እቲ ዴፊኒሽን ገለ ክተውፃሉ ይዝከረኒ ናይ ስነ ፅሑፍ ተምሃሮ ከለና ኣብ ስማፕ ማለት እዩ ፕሮፌሰር ጤጅ እዚ ሊትራሪ ክሪቲሲዝም የምህረና ነይሩ። ኣብኡ ዝነበርና ተምሃሮ ብውሕዱስ ኣርቲክል ዘይፀሓፈ ስነ ጥበበኛ ወይ ፀሓፊ ኣይነበረን። ግን ብፅኢሉት ስነ ፅሑፍ እንታይ እዩ ዝብል ሕቶ ፈኒ ኢልና ማለት እዩ ኩላትና ጠጠውጠጠው ኢልና ነቲ ስነ ፅሑፍ ትነብሮ ኢኻ ኮ ትፅሕፈሉ ኢኻ ገሌና ገጠምቲ ገሌና ሓፂር ዛንታ ንፅሕፍ ገሌና ከዓ ድራማታት ንደርስ ኢና። ኣብቲ ሕቶ ምስ መፅኻ ግን ቀሊል ሕቶ ኮይኑ ኣይተረክበን። ሕጂ እዚ ኩሉ ግዜ ኣካታዕ እዩ ማለት እዩ። ክሳብ ሰዓት እዚ ከዓ ውዱእ ዝኾነ ትርጉም ናይ ስነ ፅሑፍ ኣይተረክበን ኣሎ። ግን ካብቲ ስነ ፅሑፍ ኣብ ሕብረተሰብ ወይ ኣብ ኣንባቢ ዘስርፆ ነገራት ተበጊስካ ዲፋይን ክትገብሮ ትኽእል ኢኻ። ብመሰረቱ ግን ስነ ፅሑፍ ብዝተፈላለየ መድያት ማለት እዩ ግጥሚ ክኸውን ይኽእል፣ ሓፂር ዛንታ ክኸውን ይኽእል፣ ድራማ ክኸውን ይኽእል፣ ኖቨል ክኸውን ይኽእል ንህይወት ክትገልፆ ምፍታን ማለት እዩ። ምግላፅ ምግላፁ ከዓ ተራ ምግላፅ ዘይኮነስ ኣዝዩ ጥበባዊ ብዝኾነ መገዲ በብናቱ ቅርፅታት ማለት እዩ ግጥምን ሓፂር ዛንታን ነናቱ ቅርፅታት ኣለዎ። ግን ክልቲኡ ስነ ፅሑፍ እዩ። በብመገዱ ንህይወት ክትገልፆ ምፍታን እዩ። ብዓብኡ ግን እቲ በዕላዊ እማን ከምዚ ሳብጀክቲቭ እዩ። ኣነ ንስነ ፅሑፍ ክገልፆን ንስኻ ተስፋኣለ ንስነ ፅሑፍ ክትገልፆን ወላ እውን ኣብ ውሽጥና ገለ ሓበራዊ መረዳእታ ይሃለወና በብናትና መገዲ ኢና ንገልፆ። ሕጂ እቲ ዝዓበየ ነገር እቲ ሳብጀክቲቭ እዩ። ውልቃዊ ስምዒት ዝመንቀሊኡ መግለፂ እዩ ስነ ፅሑፍ። ምግላፅ እዩ፣ ንህይወት ምግላፅ እዩ። ፅቡኸምኡ ክርድኦ ይኽእል። ኣናብ ግጥሚ ኣነ ፅብብ ማ ታሪካውን ክልሳ ሓሳባውን ኣብ መፃፁ ኣብ መዓባብልኡ ዓይነታቱ ዝርዝራቱ ከምዝገለፅከ መወዳእታውን ክንረክበሉ ንኽእልን ክገፍሐ ይኽእል እዩ። ግን ብናትካ መረዳእታ ስነ ግጥሚ እንታይ ማለት እዩ? ንሕብረተሰብ ከ ንምንታይ ኣገድስ? ወ ሕጂ እቲ ከምቲ ኣቐድማ ቢለ ዝበልኮ እዚ እውን ካብኡ ዝወፅእ ኣይኮነ ብዙሕ ብዙሓት ክልሳ ሓሳባውያን እንታዮም ድብሉ ካብ ንግጥሚ እዚ ንትን እዩ ኢልካ ክትገልፆ ምፍታንሲ ግጥሚ ንዘይኮነ ክትገልፆ ይቀልል ይብሉ። ሕጂ ዲፋይን ምግባር ቀሊል ነገር ኣይኮነን። ግን እንታይ እዩ መምርሒታት ኣለዎ። ወላ ተራ ሰብ እውን ሓፂር ዛንታ ሂብካዮ ግጥሚ ሂብካዮ ክፈልዮ ይኽእል። ግጥሚ ከዓ ኣካል ስነ ፅሑፍ እዩ ወይ ሓደ ካብ ዓይነታት ስነ ፅሑፍ እዩ።
ناتو ملكيتات ناتو قرصي الله بزحوان بزي مايو زفله تزي تغاغيون جي غخل علي كابتي زت انتو عينت سنت صحفيو كدم نوفل كدم حصير زانتا زنبريو ولا بعل ارسطوتل ارسطوتل نغزارسو غتمتي كليو اللهم كبل انكلوس تنسو تصحفو صحف بملكع غتمي يصحيفو حجي طنتاونت زلو عينت سنت صحفيو زيما خاصله زلو نخلاتنا يمسطناي كم خيكون أيترفن وزحت صحفتي بناتي تعزبتي بقدم يوم الجمهور تزيه ما يمسك أنا يمسلني تو دار له هرمت تنعتها تيرمتها نبلو تينجحتها ت ما يبيها أو دار له قال ناتونا يجزار سو زيه ما سل زلوا سبك أبي مصر تو بزيه ما نيمسحب نيممسات تعشمو بحر سل زلوا بقدم يجمر مالتيو سلزق قدمي كابتزت أنت هو عينة سنة صحفيو كم زخنا خالد سنة صحفك نيوت كجلت أبيت هذا من صحفين زمان سخاخ خميت استمع أورا نعم نتزي لحربايتو خمسة دتقسنا ترجمين مجلات كتاتن بزيكات تاريخوي أما تصعون أما عبابلون ببجزي ودسرت صو نيتعودي تمارا مرتي سخا قلت ما خطب الكل خاسي مس وش تاون قدام ما ون سمعي ذاتك بما تأسسار قاية خاتب له حجا أنا قلت بي بخمية تأساس ربوزوح اندي غات حاسب أبي كتقوم متطق الحك حاش كبد بلي قال لقن كاب تقرص خي واتساها تي زي ما وي نقراتو عكيب كاس نهيوات كتقلت او مخالي و ايدبل كل جزي غا حتو سب او نتكويني تسمعني بزعق قلت مي كتسحف نكال لخاس فلما كجل زبلا كانجر سب أونتي مالتي أبجي سب أونتي زي مسرة جيركا التصحف وانا جاريو برقت نعم نتهجا أنا حتى إرزان تتصحف إيه قلت مخاي تصحف مالتي قن أب قلت مخمت إن كلهو اتناتو مم رحيتات قلي يحلو لي قن انتاي دبل كالو أب قلت مي تقدامي مم رحينا قلت مس نت مم رحي كتصورو تخيليها زبلا لو مالتي أبقل أوان كصبرو يفتن نعم نتابع زمة صحفي بناتي رديت زي تايد بحال زي كونكريت بويتري يقال زي بحال لو اتكابت قرطس ترقوم كتفل مفتان باتي قرطس بيلكاس مالي اختختم محلالف مفتان مالت زي فوتون كولو بزح زي حسبو نقرات كالو زي تعود كلو مالتي سلازي نقتمي بازي خمزة عينة تريو تمسرت هاو نقرقن أبي سبع أونت أتوكي رخ تصحفو يبهق مالتي كساب كندي جيريو هاي فلتني تصبو أب متحف كخدمت من هالبات كم زي عدو ما بيلز دوسكو هذا متحف أبتلشن أسر شو مونتن ننببتي غريبا لا نوح أمتات كأخم بسرح كارلا يفلت أب استفال علي قلت أميتات استفال علي سرحات أب سنة صحف انت رأت نبرنير كام مها قلت أما انت رأهم كان وحا وهليل كارلها أبزي ميتن أربعة تنقط أزلوا سمانين شوعة تنقط متاتي غريب كازلها سلازي إذا متحف زيئة ركتك عطان زبل حانت خب تنقط متات كأخا رأستي بكا هذا سلم تاي ترأستي كالا أي عطان ركتن دميرنا كم حرق كم ريو خلنا انتاي ترقمات أبدا وشت أوي من الباتاب تحستو أمنات كات رقامي مجلد ستات قريفنا أو وشت أنا تقد مي كميزة مسألة نسب كخميات دروها لك على حك عايش أرستي نايم صحف من برات قليل نجار يكون كم زقد ما بيل كازبلك أبز مسحف زي سمانين شو عاد تقد متات يزلا كابز كل سمانين شو عاد تقد متات حنتي توكل لي تبلا أرستخت مرت قليل يكون نعك أبدون يرمالتي دحرجن تحسبها أم على بقابتهم انتي الحاسبة قتمي مركبي ولا تزي سابقة ولا تزي محركة سني بوحدو نخترق زقدم كويني سمعني تري غرخ فلا لي خل كسب كندي تركت كاب سب ناب سب كاب قتمي ناب قتمي كفلا لي خليو إذا قتمتها تزي أتن كا كباي جميل كان نخترق زقدم أخوينا تسمي أناني
كمتي أبت قد متجلس زلون اتقان أنقار نيرو دحر مكة دحر تكاخ يخون دحر كاخ أبي أنت نازل صور نجاري مالتهم إذا حجينا توشتنا زوك لنا وين يسمعني نتي حسابه ويوشتنا ويونا ترك نجاراتنا كوك لنا زق الكوين يسمعني بحساب برأي بصراحة بتبغى قصو قطاس بقول أن تنوسي النار كاخد كيت كبعض زلوا نجار كويس اللي تسمعني ركعت قعدان إلى يوم مالتي لي صبو ممرتي نايزا متحف زخاب كونه أوش تتم متحف زلوا مت سارات كان تاي مسل نامنت جي أبت قدامي تي متويت قلة دقيس كارلخا نسوق أنت يو نزات شنفر تقول الله صبو قال ساي من البات تتقيس هلا كري أقول له ما قط ما تهتك أبتسفى يده عقلك يا مسؤول دمر له نتسفى بسنة صحف كم أي تقول صو كنت حتى تمليسنا خب على جون ميل كان ترى متينا كسبب زد وانزي زلو صحفتي أبتسفى يتكرو مسب درقيت حيل نفطر له إيه سخاخ نس تسفى بسنة صحف كم أي تقول صو أنت أيوه حجي تسفاكو حدا أرستيو نتسفا بقبعه تقول صوت غليها بقدمه تقول صوت غليها بدرفي كتقول صوت غليها كنت أقدم أبي لزبول كاغن كل جزء تي أنا قد صحفوز دلي ويزبوقو مسرته سبعة ونتسجى برخوين يسمى أنا مالتي ونابو قد سي كالسي دلي أتي ناي تسفا نجار زبل كايو بزح وانز حسوي تسفا سرقي أنا جاريو بزح سب كم يرد أوجلي اللي يحسبه تسفا لما أجوها سلزبل كان دي تسفا زجبر ولا أتي تسفا خوش أديك مات زلوا زيج بات دي زيج بات سلتر أدي خا تسفا تجبر بزح حتى تاتي مات أكا إمالتيو دحرب قلم على بزبط أخوين يسمعني استمكر كوين يسمعن مالتيو إذا تسفا زي مسكالوت ككافلو يدل أنا مغنياتو تسفا حد دراقة حيلي حد أبيوت زغني هون نجار كتعلم تغلقة كتوضحو تدل نجارات له برأي وترو تحلمو نجارات له نزل نجارات زي بزي تسفا كتشبوت أو أي تغل نغاز بالإمنة تعلني بقت ما يجرقة نتوم تسفا زي سألو كاباي جميل كامالتي بتسفاس ناب حد ألا ما خبوتو كم زخولو كأمن يفتن مالتي صبو كاب قط متعتك قال يخن تناخف من البات مقابل كان واحد جزيب كايو قط مختن تنزقبون حنتون نوح جزيس لزوسد بخات أكن نيركات والقط ملا من البات نبي أنا خلينا نبيبنا بزعباس كابيا في الكات حسابا أزياب بخات أكن نيركا كابتن زفوتون قط متعتين أب كل تشح وكل تشح عن حدا تتصحيفه مالتي نرجع إسرع مدى قريب مالتي تمهر يا بزنبور كل تصحيفه ما بقاسي أنتايو زي أبت ما مرة أتاو أنت قليت سانيرا حنتي محازاي ويدما أبي حفتي زبلا سب تاريخي وتا زقوانفا بعلبيتا بحدقا غمزموتا نسخة حد قال وليدا كم زعربته قال زقل زانتايو أنا بقريش عو وأنا شيء نخد الله خنا زقل عسي قال عادي تقبر له قال بلامو بيتروس يج أكان خون يرو إلى تن من هاتو قبضوا أي كالكون ولا تموتس أي قبضوا أي كالكون أكان خون يرو قال إلى تن هجي خبز تبقي سي اتنات هدمتي كوتس قفتينا بخاتش أكان يركا بنات هدمتي أجري دلو هو أبس كتمي مالتي تزحقو سنقر تحدو ودا كنسب أغيلو بتمرتي خابتهم بلو تسعت كوينو تزي تقاقيون أب ماتريكوليشن فورام تيو أب حال حالاتي بإيكونوميكس نمرقو حجين عاي عركي كوينو مالتي عركي كوينو بسنو تصحف متى عدلتي قلو كوينو مالتي تقوانتي تي قد مزقوت أمكلو ودي حاموش شدوش عامت قلو نيرو ذكرني نفع عم باب غازيت أخا نيرو زازم بابو خالني ذكرني حجي أبز درجة زبت سهلا ولا لا تزحوك سنقر مالتي كب حكيات كب حكي زانت استمر كسيت زي قد مزيح صبو كالة كاب شانل ناب شانل وانت ولا لا من البات زي أون حنت هاتن أبتن متحف كازر لو أمو زي أخي كابيات سرت
هوكات غريتشيت قالي نسيت تسحبنا ويزمسيت انا مالتي اذا حجي كل شيء حسبني نيرو بخال مدايكا زي شانلات ناي ناشونال جيوغرافي مثالي كتريهم كلخاسي ناي انسساتاتيو هاداناين تهاداناين زلو قال حجي كاب شانل ناب شانل كتكيدن كلخا ماره معارفه اتي اتحساس بها ويدما اتناتك استنتنو يغيري مالتي حجي نعمت بي بي سي عند حرولي اتنحس إسرائيل فلسطين كجراج أو خلوا يرئن مالتي سبات يوم سبات نحد حدهم كجراج أو خلوا يرئني أبتشانل نيجيوغرافي ناشنال جيوغرافي مسكير كوجن أنا بس حبيرهم قاجزين كهاد نخلوا يري أنا بس حبيرهم بقري برها كهاد نخلوا يرئن مالتي اتحاد النتومسي أو يري هجيم تمسيات يخرئي فتينا مالتي أبتهم إنساساتات فتحن أمتن معري معري أبتي تأشمو قن أبتهم سبات كتمتن كلها قن عمتي عبخة فتح يمتس مالتي هجي بستقال المتنس كنت أتوري فتينا بملك أمسيات أداليو مالتي أريها مالتي أري كالي مركبن زي مركبن تقولون لك زي أخ ذكرى لني تنببنا غاتب وكوين سمعني أقد أمونا بارخيبها أزي مرخابن زي مرخابن اندي أتبل قف تراخيبنا بزي دلو حاني أحيزون نسم بادي أقد لخطي لمسوشت أي تريفة تعاني دا نسو خم لمادو داني نلوس أدنينون خيدو كالات حاتيروني انتاي كبلو كالات حاتيرو خميل يزلولو تميلون برس أطاي ما أخلو حجي أزي سابزي زبادل كو سبي زبدل كو سبي جن كل جزء وش تأي حقين أسون محرت كجبر لي مدلي جن محرت مكبر قليل نجار يكون قف تراخي من أبزيد لوسي دنينا ولا أنا تسمي إن مالتيو قصرو زي جب أس مغاني قاله سلاد فلوت كسلامي له جن نسوم ليسو أدنين النيم هو أي كألون كالات حتيرو كالات حتيرو هجي محرت مكبر جدي فلك أي مبالسي قليل نجر كم زي كونة نمجلات إليه. سلزس تراخي بك خلقاسي أي تراخي بك المالتي. تراخي بنا هنا. قفو قف تراخي بنا هنا. جن تمر خابس فيزيكالي نيرو. توش ناجن أي تراخي بنا. محرت هاي جبرنا. أب حدا مسمر سعي متسانا نمبالي ل. تفو. تدخل دراسة تقولون على لاتك. أو تدخل دراسة كابت أزبتي تبجيسة بزحوان كليبات ويدما فيلمتات كنكلنا تحفش أو تأزبتي مالتي نقول له خليك ما يدلني تحفش أو تأزبتي جن أنتي تفيلمتات تسيتينج تبوتا نمرتو عند رقبات تأشمي منبري جزائيو أتوم دخاتات أي فاورون اليوم قال إيه خاتب لاب قال إيه مالتي قا تيوت نتوم دخاتات أي ملكو توم من ديو قال إيه خاتب ال كتسبق الكا ويكسحب الكا الكاس نتبوتا وينتكونا أم دار خوبات بيت راي كتقبروسي أي واحد الكان مالتي قال حافش أو تعزبتيك أنتي بوزح حد درسس بنابرا تعشميهم تقوماتي زت عمم سباتي أيكونون نيوت كقولت وايم حيخ دوبلون بري أبيوت بزح تعشمو يكونون تمنى بابرومسي تطح من بابروخين وأي سمع أنني حجي نتا زعرقت ويد ما زمح مهت أما نايت دراسي خم أبنة وزمتا سانت نابرو توك الكوينات سمعني حجي تحت عرد دين انت زبلوني تزبلي تشامو مرأيا كابات بيجي سواسي بزح زانتا كتصحف مخاله قال جن تناك قد يفكاس قال يرأيك زس دخل دراسة وين تسميني تدرس هو زي ملص من لقلت الله كل زي دستبلني قد أماي شو مسماي درارو ماي بوز حاجات أمي تندعسا كأيو تزبل كاتي ولا خب كلام مالتي هم نسجزي جن تنابرانا سات كلامنا خلصني كاوز عبد زانتا يلا
نبرح وزخيد يبل يبل كان سيمبوليكا لآخر يوم خلينا مالتي ناك قريف كاسي ناك روزان تاتات كتصاف مؤال مس كوننا تناي حبرة الزب كان أي بحال خازي كي زان تاتات كتصاف مدلايسي كاشو تصبو أيكونا نمبالي كل خازي مهلاو نمبالي تصبو قرماي من البعض تاب قط متات كاب متحف سمرت ناي دقم قامل متات قط منتر علنام أب مررت أن أتهنان أن دمستات كما تزوتر ديكشن ويد ما قانقوا أب سنة قد مين عقان تايم أو أزي بزخ وانا قد متهاتين ده راس تويل كأز مسمرات مرقام فوتي مسمرات مرقام سي فوتي هجنا أبنت أبتا نسمع تيت بالقدمي علاتني حجي بفقري قبض عن سنته بفقري قبض أم شدرابيته بفقري قبض أم تمدكاته أمريت تسيتين خبرته مليس حكي لنت زميرة نسي أنا حكي لنت نقيلة نسي أنا حكي لنت دخيمة نسي أنا زبل مدقة قام قالهم حجي مدقة قام من تاي سمعتات يقول الكاي يقهاري سمعتات مالتي قل انتاي زخوان قال ويد ما فريز أم تخاس لازد دقاقم كخا يمسيت أكا ويسميت يلا على الكامالة تايكونن كتحاس بولو كتكئل ألكا زبر رئيتا يزلني هجانا كومو أنا تأشم ألني تي تمدق قامسي نتحسابات أمسرات كليل ترازلو خينو أي سمعنني نابنت ولا نقوسة نقوسة انتريخاسي نقوسة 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 زعلن بلاشي زبل مسمر يدقاقميو أبسي درفي أوه يسمر أزماتش نولو أوه أزا حدي بزعب عالم زعب هيوات كتستنتن زدرخة كاخويني يسمعني كلا أبتحفي شاوي حتو زلعالكيو أبتأمرار تساقلات حك حش هبتام زي خون خلي أب كلات قال لكن بستقال النمتن أب تقام كويس أدوبو غير خسر رهيفتني أنت هيدي بالرؤية تقالني زي قلت مس كم زي بتعري قال لك تصحف علو أي بالني ولو نابتم أتوي نيزم تصحف عند هالريخيو كم زي عفو زي أمو هان تزب هيك تزبل تعرف شيء نتي جو جو تاع كي تعرض كي حسبت كالكوليت كي جبرت بتفطروا عاتو تصو ولاتهم أبوتاتنا ناي كدم قد أمتي ويد ما ناي ماسك إلاتات ناي ملكس كإلاتات كتريم من كلها فلو يوم زقوا بربك لك ساتهم شيء زي تبوا يوم زخانو مالتهم كم زي ما يبوا تبوا حلف من كل خيط تسجم إذا حلف ساتهم مسار هنا يتفطروا يخونو مالتهم إذا عفوا زيها مسار هنا يتفطروا يتخون لا حجة أنس مسار هنا يتفطروا تزخون كم تعرفتوا تلزبلو مالتي تي تم قد أنت تميزي زقتمهم حجة تاي قط ملوس أي فلتون يوم حد حد أواني بلو كم سلو زخانو خاقوين سمع أني قط ممتعت إني هاتبل كل أنا حسب متعت إني تبل بر أنت إيه أي تبل نها مالتهم حتي أنت ندهر نسخة أنت إيه ندهر تبل كونك تعرس لزلو كتقدم تغيرها جن تعيش مية بلون تتسبقه تي إنه سنسوي تجره الناقلة يقولون حجي بزمة تسألك خد صحيح ما عايز حاجة شوي نسمع عني جن تملس كخطر يقبل كان كامل تايكون طبعا أب نحدا ما درفتات ونتسرح غمو من البات ناي قد مقابل على ناسي كي تغسنا خين حلف زاجيت كندي درفتات قد متدرس كلها أو أزي هاك حاجة يتحسون بوزح زي دفع أقوله ده قرص لزخانة خمسة زنية تقوله قاله أيكونن جني في التنين أبز غرب أولنا أبنسي نيسمها ريوهانس اللوني اللوني تبل على نيبع الكفل داني ودسارح كون يرو أعلي لني قاله تبل نيسولومي محراي بسمي أي تمحال زبل ناي يوهانس يوهانس كانزاي لزدرف أبال بوليس باند ناتو كلتا درف تاتا اللواني مسكال أبون حانت درف اللاتني متكل كيدانون حانت درف اللاتن مسؤو خم كدم كي غنا لغي غنا زي عرب منفس كي مركوسو حلنا غلت بالدرف اللاتني انكم تاتسي علني نشتحاوي ونالو يسرحالو اللهو غنا بحجي زبقا غزولو سرح لهم على تجن كم تزدل أي دفع كله. هاي قرماي من الوقت حجي نلومي أبزام صحف كان لزيارة توكيرة قلنا قرما قدنا كله جزء بسفح الولاس لأن حزو
بزح ناي ترجم صراحة صريح كأخا عبد الرحمن وانت بليخا ترجمات كي تعرفه وانت سنادي خم أبك أربع مسأي كابا خان تاكن صبينا تحس كام رب صراحة كنت هلو كسافة جوكو أي وصن كنا لغو أب أقدم أبيلا أب أدالو مدب سنة تبب سنة زنباركو نتي مدبات يلا زدالو تصحفات نيريو تتأكيو متصحف كون كم زقلي أمن مالتيو كالي ترف نهات سرزان تا ترغوم اكوب اللني جن كدمي ناي ترغوم حات سرزان تا مقباريسي ناتي حات سرزان تا كقبر يحسب اللهم قالي يدولو والو قالي هو عبراف زيت تصحف سلزغونة ابز حات سرغوان كود إلي يحسب مدبي كو إسراع إسران دانيرا جن كالي إسراح سلزوة تتاني اي دفاع كلنا إسراح كلنا اللهم اللتي أدوبو غيران تسريحس ناي حات سرزان تا متصحف أبز غرباء وان كوتسي إلى حسب مالتيهم كالة دراماتات مترقام كايفتنا لهم كلتا دراماتات اللوا أبنت أمفت سنتخب سحنزل لي زي جمر كونما قريبا زلوا زي أنتيغون تبلالا هنتخب تن كلاسيكال دراما ناي سوفوكلس مالتيهم تحنتخب زي عربيان نايتس ناي شهرازات مالتيهم بملك البولدكوا ب تسفاي جرماي تترجمها بدراما ملك أخا سكريبت رغيبة دسيلاتني سقط يترجم الله مالتي الزخ جبر مدى بالني صبو زاجيت كلت عامت إن أربعة تورحن بلا غير على متحف كلت عامت إن سلست تورحن بقوله زرخب كيو ملسا جبر انتالو كابزا متحف زي أتم حيركا ما قد سألت لحس كيو انتالو أزي أنتايو أتمل سجبري تصبقيو أبتم مرات أنا أبنت بوز حسب ماتيو يلا جن أنتايو أبقتمي ماتي خا اختزار بن كلها بوز عجابي مل سجبري زي كتركب تخلي خا أي تحزلوني خا تسمع متعرف كجزال كذاليو جن تنتينو مرميرو مسمر بمسمر حساب بحساب رؤيته خبر كذا قلسب أزي وحدي مالتيو توحدات رغبهم قلنا بالطعم يزح قصرهم بسال لازقت مس بزحت يعرقتي أتري أنا متعللتي ألوني أرتيستس بينترس قال ألو صحفتي قد أمتي قال ألو قال لي أم ديت فولت أم مسون بابو ما يصير سديد أم زت باب أخا ألو زتنتنو ولو ولا أبقل أوانسي أنا بزير أقوى ملكة نزقت متعتي زري وزتنتنو قال ألو حج ما حزت أتري لي بالطعم ما حزت أدري لي مالتي كم تدبل كاجن تتأشم تسكو حد قالي تي ملسا جبرز بك هقلا أبقيت مجن تم وحدات أشحاتي وحد سبري تون دحري بك كم بزحي خات قصرة قليل نجر كأيكون هناتي رويتو تات بزحي دمت نزلوا علني بدحري وقيت متات متحف أي قارض كون هالقو تسفان جبر دحرتاني حات سرزان تقا كان متحف نيجت محزمة تخو صبو سمولو تسفعينا نحن هون كتعوات من البعثة بدعروس نتحف أبها ما ماتي حد نيمستمغار مدبون تجيرو الكانيرو صبو هزبون ترغيبو ريتوتات ون نيري وزون حدا نتي ناي سنة تحف بفلاي ناي سنة قد مخاقة أبيز المعدساتي كوميتات كسانة داخا بزقات أمتا تغسنا صبوي أما أمو داتا أنتي كابد قد متعتك نفقر ده تجلت تنبب كليت بق هاي قد كلت على اللامس لني قد سلست الله فقر ده أعتبر أي بلد إن قال إتولي كتب وكا لب أكير كامس قبسك أدي أدي كتب البزغت كخيرك أي بلد إن قال إتولي كتب وكا سمي بمس عبود حرسمك ما تسأني كي رقم بكبرك فغرد فغرنة تتصحي يدبانو أيدبانو سماي يبرق طري أبزي بالله تمسقني قلا كابزي بالله إن كاني أملا هبا خنساس استقبلتي مسلا صبو مو قرماي اللومي أبسخن زازمينا خالي قزيقن أب
ولول تما كرتات كا أبزست أوسكو أدم بيلة أبحث إيرزانتا أبدراما أب كل سحسمنا يسنو تحفون كن زات تصفى قبر نلومي سلته مقولل مجلسيتات كان تما كروم كفال كان دقي ما مسكنا كأنيل يغني اللي تصفى علم أنا حسابات لي كجلس أدل سلزاب كاني عزي مسكنا كا زي خبركم تحتاتلتنا مسجد أمني قرما يبرها قزيت إنيان سنة ببنيان زكايدني علال بزنزازم كم لهم بخلو تحستوخن رخبينا كساب شعو بروكني.